دنزي راسك كذا وراعي له وقولي احكمني يا عقاب، بس قولي له كذا، يلا. إيه. لو سمحتي بس الحكم الاول تجيبين ثلاث قرون فلفل وتاكلينه. ايه. ما عندي فلفل. ها ها خلصت لك هذول يا ابعدوا ابعدوا. اسم الله اسم الله، خلك رجل. اصبر، الحكمة والله العظيم عيال قحطان، ابشر. عقاب، ترى رجال نزلت score، يعني لازم تحكم. وخر هبط. ها تجيبين لك منديل وتنقعينه بالمويه وتمسحين وجهك، ياما ما اشوف ولا مع تغدين تقل صفاي. والله لا تصير انظف من سمعتك. كلها. والله وجهها انظف من سمعتك. كلها. اساس يعني يطلع وجه، اساس يطلع وجه مروح يا الغالي، هذه بدون ميك اب تشقشق. طقطقون عليه باستراحه. حكم المكياج، والله لا تنظفين كل معلم بس، وحتى رموشك هذول تاخذين وتقطين. هذا الحكم الثاني قردت. الحكم الثالث. والله انها تصير مزه ورب البيت. اسمع. اكثر ها. الحكم الثالث block شمري كوميدي، ما ينفك الا بعد 3 ايام. السلام عليكم. اقفل البرنامج كامل وشمري كوميدي ما اسوي له block. والله اجل تقرطين من الفلفل اللي ما هيا بعد من كرياسه شمر الكوميدي من كرياسه. يلا. والله. طيب اسمع، اعطيني حكم يا اخي، ما اكلت فلفل والله ارتفع السكر عندي يا اخي، اعطيني شيء، اعطيني شيء كذا يعني. انت السكر ابقى لك دواء. اصبر، شوف. حبيبي حبيبي. يعني اعطيني شيء كذا، شيء مو اكل عادي بنا. هي لا ميلت رقبتك عبد الرحمن كذا اكتب. وقامت تتنغوج، انا اوخذ. لا لا. والله. تغنوج اسمه، مو تنغوج، تنغوج. طيب، هذه. علي. ما عندي والله فلفل. الحكم الاول، ها خذينا الفلفل وحطيناه بداله بيضة تشربينه. ما اشرب بيض انا ورب. شربة تشربك. يعني ايش تبين ايلاف؟ يعني انتم قبل شوي قلتوا ما في حكم، قلنا امنا بالله. خلها تقطع منديل، خلها تقطع منديل مثل كل مرة تخق لا. مع اللبنانيات. شمري، ادعم المنتج المحلي وخق مع المحلي. من ليه الدجاج. تخق مع ليش انت دائما تسامح هذولا اللبنانيات ومدري وشو؟ إيه. وانا ليه شرير تسامح؟ علي وهذه عند عيني. شو عقاب؟ علشان تقارب الثقافات يصير. دي دي دي. غرب الثقافات اللي تقطير طير ماء. وين الثقافات؟ وش تقول عبد الرحمن؟ سامحنا قبل وانتهينا، بالله يا جماعة، والله سامحنا قبل. خلاص عبد الرحمن سامحني، طيب. لا عبد الرحمن مش وين سامح، مش وين سامحك. خلاص طيب، هو قلبه ما يطاوع انه يحكمني، لا هو ولا محمد الجهني. لا بحيك يا ورب البيت يا القحطاني، ورب البيت لو تقول عبد لي الرحمن كذا انا داخل سامحه، معك على والله. السناب هالحين، والله تحكم. ربي انه سامح. لا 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 لا. قحطاني، والله عبد قحطاني الرحمن. أعرفه. لا، اعقل. لا، لا، لا. اعقل عبد الرحمن، تكفى عبد الرحمن، فانت وسابتي ورب البيت، فانت وسابتي. قحطاني والله اعرفك.